بسم الله وكفى السلام الله عليكم مدن ريال إمر وين دعا لذا أدونك ميل والبو أكا جوكتان كسو دوادة ورباهين تيني كوبا هودي ساوتن ميديا كوبرايشن أو ستو سيدي كغسو تبيني سبرتمها عاصمدة تيرانا أو ودنك ألبانيا وركي أو كوبان أيانو فيرفيرين دونا وحي ماركي سينو كلا دنبيي دقيقته ugu dambeeyay iyo saacadii ugu dambeeyay ayaan eegi doonaa waxaan ku hormareynaa galmudug ayaan ku hormari doonaa kulli dadko dhan siyaasiin bay noqdeen qof maanta macni looga sheekeynayo war ma jiro sida aan qiyaasayo galmudug hub ayaa lagu daabulay ciidamo ayaa lagu daabulay waxaana شات وحان الله قشر إشاتك آه وحان الله ديري رينا الشباب دادك سيدا سيدا هاي ودمو الجديد وحسن شيخ محمود يا مهد صلاة لكن شباب كلا الله ديري رايو دمار كيسي نفسد دو دابا أهوى شباب شباب الله ديري رايو وحاوي ودريمي كرتا مركز كستوي هاتبا ولا ليال حسن شيخ محمود ماشي إنه تجوه إسلام ركانا لا دجالن كشباب سيدي لو وجهه لها لما يسترك وجهك كوباد يفوريتان كوجهك اللبات مدحوينا قرن كإن لبومبونيو لوينيو ما هاد صلاتنا معركة إسلام الله وكان نقضه قرشا سيدا سواها لكن أحمد عبد كاري قرقر وأحمد حوينا هجل مدو isla markaasna kasoo jeeda beesha saleeban jufada loo yaqaano reer muuse ilaan waxaa loo kala qaadaa dashame iyo farax baa loo kala qaadaa farax aan dhilaa dashamo iyo farax ilaan isagu waa farax qidadii markuu waa uu fahmay shabaab inaan la diridaynin markii la yiri ee la sunna wal jamaaca oo hubaysan tii hadda kor uu la dagaalamay ee dhuusamareeb uu ka saaray ayaa dhuusamareeb imaanaysa si ciidamada loo mideeyo la isugu walaaqo cadowga midka al-shabaab loo wajaho sheekooyinkaasi qorqor waa u fahmay mar hadii ciyaartu ay sidaasi noqotay wuxuu yiri shirka xasan sheekh maxamuud lama sugaayo aniga galmudug madaxweyne ka ah aniga furaayuu yiri aniga ayaa sheegaya aniga ayaa furaaya ugu dambeyntii sida aad u wada jeedeen cawada qorqor isaga ayaa furay shirki war ma u jeedeen mise been baan sheegaynaa sheega dee mahad salaad wuxuu yidhi qoorqoor oo shirkan madaxweynaha sug madaxweynaha waa inuu furaa adiga ha furin madaxweynaha jamhuuriyadda furaaya anigu madaxweynaha jamhuuriyadda galmudug waa anigu yidhi niyo meesha shaqada laga qabanayana waa inta madaxweyne kaloo la sugaa ma jiro laba madaxweynena meeshaan ma qaado galmudug laba madaxweyne ma qaadi kadho horta shirkii qoorqoor waa u furay mahad salaadna wuxuu ku maqnaaday caradii ahayd madaxweynaha soomaaliya xasan sheekh maxamuud sug xasan sheekh maxamuud sawkii shalay marinada ku jiray soomaan ahaa mooryaanka ahaa ma sugaayuu yidhi qoorqoor meeshaan anaa madaxweyne ka ah state walbana isagaa maamulaya hinda waa ku soo qabanaya wax yar dulqaado war wuxuu ku idil yahay sheekadii meeshaas ay ku dhammaatay qoorqoor shaqadiisa u qabsaday in la gaada ayuu fahmay ilaan caruur maaha ninkan waxaa soo haray goofguduud goofguduud waxa la isku haystayba waxaa weeye duulaanka digal iyo mirifle marka laga reebo waxa la isku dilaayeyba waxay ahayn shabaab ay uga fuqi waayeen cashuurta suuqa ay ka qaadanayeen ilaan meesha nolol ay ku barteen waxa la isku hayaba waa dhaqaale in dadka la gumaystaal rabaa iyo dhulka laga qaato madaaficay ku soo garaaceen suuqii
ما أنتوا دن دكت سيد اللي سووها هي هذانا هو دجالك وحوي قبلك ودعي مركي وجودا بيسينا إذا جو ما اللي يرادو أيه يكسر ناين حيدا ما تدقلي مرفلة مايلان لا وعيو يد مشوين بيد بوالك كاني شباب كلا سواق بقطيع يكون نول نول والله كاني دجال مدوع هذا المدوبي مرك لا يو أيال طوقي حسن شيخ محمود ورقدي سيمانتو والله تشحتشحي حسن هذا وحولي هي هذا المدوبو وكبريا يا هل كلن إن قادنا إيه أقلو كلي هذا المدوبي إنه كلمان يا حسن شيخ محمود ويقبضن تاعي أنا قسمه هو لكن ما أنت ورقدي سوى الله تشحتشحي حسن شيخ محمود دل عاد مركي أكوكو بي هوية كلية هل درأة يا هل دقلي مرفلاة يا هل باش الدارات كلية وكسية انت كلنا هوية وكرنية وضع بكاس الساقة وحاوية هنداء صوى عيسى انا عاوة هندو وحي ربطة قبرنا سيوا هبر قدر سليبان انا هذا الشيء ربطة هندو والقصينا يا معني ان شاء الله وركان لما يسنا وحير عيبتي كان عضي عياره ده مسارنين وزيركي وعبرشادة تويتر وكان له داي سيو يسو بريالو لكن دماشي دي سادة شيها قبرنا قبرنا ويرموغي منا قانو دماشي دي سادة شي ما انتنا ليلة يا مريم هداي وحان داي وزير الدولة هم وزير كشقدي شقالها وحان ربعينا شاكو وزير الدولة كلو ميسك إيه قيرات كبضة أيو أها وزير ك دردري لولا قبلات إيش قيني يي وسيرد هوانك إيه حقوق الإنسان ك بابور سقى وت وزير الدولة هسي ودردري وكدردري ماركيس مجعلة مقدسه لولا قبلات وحال إيرادة ليلو يا مريم إلهي عافيو هذا النصر أبو كر علي قبرني شينها طبعاً متر أرض على نهاية تري لقونا إنكري هذا قويس كود أكتين يا نلا إيدا عشاء آدم ظاهر إيو دقيقة آدم ظاهر إيو نتيجة آدم ظاهر إيو هل فمل واي هبرير تدنا هران وحيوق قاضي قبر أي معنيه هبري معني أي نشي هنجري بيجيسي وتأكتين مركا قويس كاسي رير أهلن ظاهر وحوي عيارهان ويبكاه لامبا مت شيناي أدران مت هنجري وتهريبيان يا قرني مدي صوماليا برتاسي فريستي والبا هتهريبيان وإحنا متلاي هدي صدري لها ويفعنا الله ولا ليال فريق ما قد نفع نوله ظاهر أمين جيسو استجو هيران أدي وعي شباب الله دع الله ما أنتو يري أيو يخبر وينه توتة إمامة إسكو درس ده ويجي مادي وأنا حلدمان كرسي جيسو ويعلو هيرشاب علي كرسي جيسو ما يعلو ستيت كميلان وقدام بنتي شباب الله دجالما إسقاله شباب كان أوصال نحمري إلى أن أفر عبد بله شباب الله ما صار نحمري كره يخبر ويني إسبارو دكتي مرك بعند رجعني يا جواب تاسي وحلا جسوا الدقل يمر فيها مرك ومدة أنا وحشي جيني نين أيدهان حسين دوبو وصومالي كايبلنا إسقاله شركة ده معني وردنا إسقاله نكاسا مال قليناي هبر قدير انا صادرتي هبر قدير انا مالية دا قود دي بيسا محيط هاي و دولان كاللغو سوقاضي داد كان ديقل اي مرفلو واي واحكا لشيقي مايو ديقل اي مرفلو دولان كاللغو سوقاضي عنا قبطين تو عادي هاي
نن حل دبانا تضباطن باور ما تعيشده وحير جاري كست كون دولار ربع وأمين جسوا دولة أجرت على جيري قرن أجر على جيري وحن دقل يمرفلع عباي كطاي مرك أضيع قال كعيا جوجنن أجيري خني سواي ما أنتي إن دقل يمرفلع معني تضباطن جاري إليهين ورشلاي عبد الكريم حسين قولت مركو هذا يبي نبو شباب كنا قاعدين كفضوا ذينا إني ذكذ برا وحنا قدر أيهين